جی مہروانک، امر کہ نمے خبر ارے کہ اینو نا زیبدار انگا گچین انگا سرحال ننا بھاز زیبدار، بھاز گچین مننگ ٹی، درخت آتا حوالہ ٹی ہیت کننگ ٹی۔ نن ہمیشہ دا گڑا ءِ خنانن کہ خروسی ننا خن تے، ننا ذہن ءِ سکون ایتکک۔ اگہ کہ نن ہیت کین کہ خروسی ءِ نن ہرا وخت آ خننہ تو ننے اسہ کہ ارے نا سکون اس ملک تینا زند ٹی، اور ننے دا گڑا نا اطمینان ملک کہ ہو کنا زند ٹی کہ ارے نا خوشی ہم ارے۔ خروسی نا تعلق خوشی تون ارے۔ اگہ نن ہیت کین کہ خروسی اخہ ننا زند ٹی ضرورت ارے اونا اور اخہ ضروری ارے، تو درخت آتا بارو اٹ ہیت کینہ۔ درخت آک ہرافتا بارو اٹ نن ہمیشہ دا گڑا ءِ خنانن کہ مخلوق درخت آتا بارو اٹ بھلو مثال آتے ایتکک کہ درخت آتے خلبو، تینکہ کہ ارے نا سیخا جوڑ کبو، درخت آتا خلنگ نا بھاز انگا فائدہ کریرک، اور کل آن بھلا فائدہ داٹی دا ارے کہ درخت خلبو، تینا اراس جوڑ کبو جنت ٹی۔ دا گڑاتے ہم نن بنگن۔ اگہ دینی پوائنٹ آف ویو ٹی ہم خنن تو ہم نن کہ فائدہ ارے، اگہ دنیاوی حوالہ ٹی ہم خنن تو ہم نن کہ فائدہ ارے۔ درخت آتا خلنگ بھاز زبردست، بھاز ضروری ءُ عمل اس ارے۔ نہ صرف ننا زند ٹی دا کہ ارے نا اسہ جوانی اس اتک، بلکہ نن دا خننہ کہ درخت آتیان ننا زمین ءِ اخس خروسی ملنگ ٹی، ننا زمین تون اوار اوار ننا کہ ہرا ماحول ارے اونا انت اثراک اونا زی آ تمنگ ٹی ءُ۔ کل آن بھلا ہیت دا ارے کہ درخت آتا خلنگ تون اوار اوار ہرا کہ ماحول ارے اونا زی آ ہرا اثراک تمرہ۔ اگہ مختلف انگا، جتا انگا نن طریقہ آتا بارو اٹ ہیت کین تو ننا زند ٹی کہ ارے نا فطرتی ہرا کہ عمل ارے اودن بھاز انگا فائدہ آک ملرہ۔ اولیکو فائدہ انت ارے درخت آتا خلنگ نا کہ ننا کہ ہرا ماحول ارے او، امر کہ نن خننہ کہ گاڈی نا مون انگا موٹل آک مریرہ، بھاز انگا کہ ارے نا فیکٹری نا موٹل آک مریرہ، تو نم خنرہ کہ فیکٹری دن انگا گڑاتے شار آن بھاز مر خلیرہ۔ اگہ پیشن نا ملک نا ہیت کیوک تو اونا وجہ انت اس مریکک کہ او ماحول ءِ پولوشن نا کنڈا دیکک، اور ماحول نا کہ ارے نا خراب مننگ، تارمئی مننگ، اوٹی موٹل نا بھلو کردار اس ارے۔ اگہ درخت لگوک مرے تو درخت آتیان ننے کاربن ڈائی آکسائیڈ جذب کننگ نا فائدہ ملیکک، اور کاربن ڈائی آکسائیڈ جذب تو درخت کیک ہی کیک، آکسیجن ننے ایتکک۔ دا ہمو آکسیجن ارے کہ ہرا ننا صحت کہ کل آن زیات ضروری ارے۔ ارٹمیکو کاریم دا ارے کہ دا تہو ءِ صفا کیک، تہو نا تہٹی ہرا کہ گیس آکو، ہرا کہ موٹل ارے، دا مچا گڑاتے صفا کیک۔ اور نم خنانرے کہ اگر روڈ نا رہی آ درخت آک مریرہ تو اوفتا کہ ہرا پن آک اریر اوفتا زی آ مونو کہ ارے نا اسہ، نم پابو کہ اسہ لیئر اس جوڑ مریکک۔ او انت اس مریک کہ دا ہمو پولوشن ارے کہ ہرا گاڈی تا موٹل ارے، ہرا کہ مش ارے، ہمو کل تینا زی آ ہلیکک اور داڑان کہ ارے نا پورا تہو صفا مریکک۔ ارٹمیکو ہرا کہ فائدہ ارے درخت آتا خلنگ نا، او انت اس ارے کہ گرمی نا کہ ہرا تپش نا کہ ہرا ٹیمپریچر ارے، اود ختم کیک، اود مچہ کم کیکک۔ انتئے کہ گرمی ٹی نن خننہ کہ کل آن مالو کہ ارے نن اسہ سیخاس پٹنہ، درخت اس پٹنہ کہ ننے سیخاس ملے، نن کان سیخاسے نا شیفا تولنک، درخت اس ملے، درخت نا شیفان بھاز جوان زیبا ءُ تہو اس ہم چلینگکک، تہو ہم مریکک۔ تہو نا چکنگ تون اوار اوار گرمی ءِ کم کننگ نا دا مچا فائدہ آک درخت نا تہٹی ارے۔ اگہ شار نا نن ہیت کین تو شار نا گرمی بھاز زیات مریکک، ہندن مش آتا سائیڈ آ اگہ کہ نن کان تو اوڑے خروسی بھاز مریکک، تو او جاگہ نا کہ ہرا گرمی ارے او شار نا گرمی آن مچہ کم مریک۔ ہندن نن خننہ کہ ہرا علاقہ آتیٹی خروسی بھاز مریک، اوڑے گرمی ہم کم مریک۔ اونا وجہ انت اس ارے کہ دا گرمی ءِ کم کننگ نا کنڈا خروسی بھلو اسہ کہ ارے نا اہم ءُ کردار اس تینا کننگ ٹی، اور اونا ہندا کردار ہی گرمی ءِ کم کننگ ٹی۔ ارٹمیکو ہیت تو دا مس کہ گرمی کم مریکک، ولے مسٹمیکو انت اس ارے کہ نن خننہ کہ بھاز انگا جاگہ تین کہ درخت آتا جڑ آک ڈغار ٹی مریرہ، اونا دیر نا ننے کہ ارے نا ترتیب ہم ملیکک، اور اوڑتون اوار اوار ہرا کہ سیلاب و دن انگا گڑاک اوفتا ہم کہ ارے نا چانسز آک کم مریرہ۔ اگہ کہ ہیت کینک ساہدار تا بارو اٹ تو درخت آک ساہدار تے کہ ہرا کہ حیات انگا، ای پاو کہ ساہ ہلوکا جاندار آک اریر، اوفتے کہ اخہ فائدہ مند اریر۔ نن خننہ کہ درخت آتے ٹی بھاز انگا چک آک، بھاز انگا پوک، بھاز انگا جنگل نا اگہ نن ہیت کین تو جنگل ٹی کل آن زیادہ فائدہ کہ ارے نا درخت آتیان ساہدار آک ہرفرہ۔ ہندن ساہدار تا نن خننہ کہ ہرا کہ ماحول ارے اوٹی نن خننہ کہ ساہدار تا اگہ چک آتا ہیت کین تو او تینا ارا ءِ درخت نا زی آ جوڑ کیرہ، اوفتا چناک ہم اوڑے بھلن مریرہ، اور دا کہ ارے نا اسہ انوائرمنٹ ءِ، اسہ ماحول ءِ جتا کننگ کہ مریک۔ ہندن انگا پوک اریرہ کہ ہرا درخت نا تہٹی مریرہ تو درخت پین زیادہ ودی مریک، پین زیادہ جوان مریک۔ ہندن بھاز انگا گڑاک ہندن ءِ کہ ہرا ننے خن تیان تو صحیح نظر بفسہ ولے فائدہ بھاز ایترہ۔ ہندن پنچمیکو گڑا انت ارے کہ درخت آتا کہ ارے نا یخی نا وجہ غان کہ ہرا توانائی ارے، ہرا کہ صحت ارے، اونا ہم بھاز انگا فائدہ غاک ملنگ ٹی ءُ۔ بجلی نا بل آتے ٹی کمی بننگ ٹی ءُ۔ او امر کہ ہرافتا اراتے ٹی درخت خلوک اریرک، اوفتا ارا تینٹ یخ مریکک۔ اگہ کس تینا ارانا کہ ارے نہ صحن ٹی یا پیشن تینا کہ ارے نہ گارڈننگ کرینے یا خروسی اس جوڑ کرینے، اسہ سائیڈ اس، اسہ ارانا کنڈ اس ہندنو جوڑ کرینے کہ ہراٹی صرف کہ ارے نہ خروسی ارے، درخت آکو، پن آکو، پھل آکو، تو او سائیڈ کہ ارے نہ ارانا کل آن زیبا انگا سائیڈ مریک۔ اوڑے مچہ یخ نا ہم جوان انگا اسہ ترتیب اس مریک۔ کل آن زیادہ ہیت دا ارے کہ ایڑے نمے پنکھہ خلنگ نا ضرورت مفک، ایڑے نمے بجلی نا کہ ارے نہ ہچو کنیکشن اس تروئی مفک کہ دا جاگہ کنے یخ تخوئی ارے، او قدرتی وڑ اٹ کہ ارے نہ ہمو جاگہ یخ مریکک، اور اونا وجہ انت ئس ارے کہ اوڑے خروسی ارے۔ ہندن ششمیکو گڑا انت ارے کہ ذہنی سکون، امر کہ مالو ہیت کریٹک کہ نن ہرا وخت خروسی ہرنہ، ننا دماغ کہ ارے نہ ہمو خروسی نا پارہ ننے نارمل کیک۔ اگر نم بھاز زیادہ کہ ارے نہ ڈپریشن ٹی ارے، بھاز ڈکھ و ویل ٹی ارے، اگر نمے بھاز زیادہ کہ ارے نہ کاریم نا ٹینشن ارے گڑاس انت، تو نمے ڈاکٹر ہمیشہ دا گڑا نا ریکمینڈ کیک، خاص ہرا کہ است نا مریض ءُ اوفتے ریکمینڈ کیک ڈاکٹر کہ نی نت شپاد خروسی نا زی آ چرینگ، پند چرینگ۔ انتئے کہ خروسی اسہ ہندنو گڑاسے کہ اود خن تیان خننگ ٹی انسان نا دماغ نا کہ ارے نہ بھاز انگا پازیٹیو انگا انرجی پیدا مریکک اور انسان کہ ارے نہ تینے جوان فیل کیک، تینے خوش فیل کیکک۔ ہندن خروسی نا اگہ بات ہیت کینک تو باغ آک اریر، درخت آک اریر، مخلوق پکنک کے، تینا کہ ارے نہ وخت ءِ گدریفنگ کے، تینا چھٹی تیٹی ہندن انگا خروسی والا جاگہ تے ہی پٹیکک۔ اونا وجہ انت ئس ارے کہ او جسم کہ انسان نا بھاز ضروری مریک، ذہن کہ انسان نا بھاز ضروری مریک، اور نن ہراتم اسکان جسمانی اور ذہنی وڑ اٹ تینے صحیح کپن، تینے تندرست تخپن، ہموتم اسکان نن مونا ہننگ کپنہ۔ ہندن درخت آتا خلنگ اخہ زیادہ فرق کیک ننا زند ٹی، دا گڑا ءِ تو نن خنان۔ ولے درخت آک گرمی، سیخا، دیر، ہر وڑ نا تحفظ ءِ ننے ایترہ اور مچا دنیا ٹی اخس ہم ملک آک اریر، اخس ہم گڑاک اریر، اوٹی کل آن بھلا پیمانہ کہ ارے نہ درخت آتا خلنگ نا مریکک۔ اور معیاری وڑ اٹ ہم اگر نن خننک تو اخہ زیادہ مخلوق درخت آتے خلیک، او جاگہ نا صحت، ہمو بندغ آتا صحت، ہمو علاقہ نا صحت، مخلوق نا بنسبت اگہ کہ نن دانا کنسیڈرنگ اسہ دن انگا بندغ نا ماحول اسے تو کین کہ ہراڑے درخت آک افس، ہراڑے خروسی اف، تو بھاز نمے فرق نظر بریک۔ دا ننا ذمہ داری ارے کہ نن درخت آتے خلن، تینا ماحول ءِ خروسی نا پارہ دین، تینا ماحول ءِ صاف تخن، تو بھاز انگا گڑاک ننا تینا دوٹی مریر۔